اچھا، اے اس پڑا نی گل کرنے ہو پے، سکاں نی گلی ہے؟ سکاں نی گلی۔ اے پڑا جڑا ہے، ہاں۔ اے پڑا آ گیا نا؟ ہاں۔ اس نے نال ہے پھر اگے جی نیلے پڑ۔ اچھا، اس تو بعد نیلے پڑ شروع ہوئی۔ ٹھیک ہے، نیلے پڑاں تو بعد اگے آ گئے نی مرید خانے نی لس۔ اچھا۔ مرید خان لس۔ اے شاہدرے پر ٹاپ پر کہنے کالونیاں بنائیاں نے ہن۔ جی، جی۔ پھر او اتھے کوئی آبادی بھی شروع ہوئی کوئی نہیں؟ نہیں، پھر انہوں بندے رقبہ خریدیا تو اتھے کوئی نوکری کرنا پیا، سیٹنگ شوٹنگ۔ تے لوگ اتھوں بھی چائی گھنسن سے، ہیں؟ اے برکو آ سارا۔ اے پار برکو آ نا؟ برکو اس پہاڑی تو پر آیا، اے آ کوٹ ہتھیال، صبح نیو، صبح نیو منگیال، پنڈ باڑ۔ صحیح، صحیح۔ اے پار ملاں نی ٹوک ہی آخنی ہوئے۔ ہاں۔ اے مولویاں نے گھر نے بھائی۔ اچھا، انہیں نائیں پر غور کرو نا سر تساں۔ ہاں۔ یہ اج بچے نال آئے سے تے میں شاہدرے آیا ہاں۔ تے میں کہ یار ساریاں کی نا اس نا نظارہ کرائی سٹاں۔ موسم تھوڑا جہا ایسا ٹھنڈ جہا آیا۔ تے تھلے جناب یار وی چلنی پی دبو دب۔ تے اپر اساں آئے آں ٹاپ اپر، راجہ صداقت نے گرائیں نا اپر۔ بڑا خوبصورت علاقہ ہے، جنگل آ گھنا۔ اتھے تتراں نے بڑے آثار ملے، باہر آلیاں نے بڑے آثار ملے، شکاری لوگاں کی آسطے۔ ادھر اچھو، ادھر۔ اے جڑی پہاڑ، اے پہاڑی ہے راجہ جی۔ ہاں۔ اے اسلام آباد وچ ہی آئی، مرگلہ وچ ہی؟ اسلام آباد وچ، اسلام آباد وچ ہی۔ اچھا، اے ایبٹ آباد آلی نہیں ہے اے، ہیں؟ نہیں، نہیں، اسلام آباد نہیں ہے ساری۔ ٹھیک ہے، مرگلہ ہی آئی ہیں۔ ٹھیک ہے۔